راديو إيرنا ناتا دمت إيرتراويان سلام زي خبركم تخطاتلتي راديو إيرنا نايلو معلت عصر تخلطة مقابيت فنونا نمجمار علت أوزينا كنقدمينا كاب إيرترا ناب إثيوبيا زسقاقر زلو بزح ناقفا شغلوت يفتر إيرتراويان دك أنسيو أب إسرائيل نشمونت مقابيت بفوليت سنبيلن بريزيدنت فرنسا ناب جيبوتن إثيوبيان يبتح هذه إذاعة إيرنا هنا إذاعة إيرنا الدولية على توزينا دوبات إيرتران إثيوبيان دحر مخفاتو أمونغو كلتين هاجرات زكايت زلو نقدي حقاو ملكع بزي ما حزو كاب إيرتران ناب إثيوبيا السقاقر زلو بزح نقفا شاقلو تفتر كم زلو تحبيرو بمجد إيربورت نزوصو نقادون كالوت جياشون كاب حاد شح نقفان العلي حيزم كي وصو صنع قصصر كجبرلون كله بمجد حمرا ناب إيرترا زاتو زلو إثيوبياويان نقادوغنا ناب عدم حيزمون نزملسو زلو بزح نقفا قصصر أي جبرلون يزلو زدما نتدرو أب عداقاتات إيرترا وحيدو زلو عودت بات إيران أقفا مليسو كي وحدو إذا شغلهم إيرتراويان نقادو أب كبابي دوبات إثيوبيا نبر كم نيامارات إيبات إيراي تقوملو كم زلو نزح بريتا زلاخو من شتاتا جنزيبام أب إيرترا العلي حموشت شحن أقفات رجنزم من كسغاس كم زي كال زخل كل أواجو كوانتلو إذا أواجزي ني إثيوبياويان نقادو أيصلو منيو بزي كازي إثيوبياويان نقادو كاب إيرترا حيزمون زوصو بزح نقفا أب بانكتات إثيوبيا يخون أب تصليم عداقا أب إثيوبيا كم دلايم يوم زشرفوه بنت أرزي بر إثيوبيا نزحزو إيرتراويان يخونو إثيوبياويان نقادو أب بانكتات إيرترا نام نقفا كلوت وكم زي كولو يفلات زي حقاوي ملكع زي حزة بحمراز كاد زلو نقدي بزي كاتي أب إيرتراويان فتير وزلو شغلوت أب قطبا إيرترا هاسياكي متسوين زي تفلالي وغنات سقاتهم يقلتسو الزغمزي لنكولو بدوات إيرتران إثيوبيان زملالسو نقادو زي تتميين بات إيراتات زي تفلالي هاقرات يزواورو كم زلو بوغن إيرتران إثيوبيان يقلتس الله أب إسرائيل زركبا إيرتراويان دك أنسيو نشمونت مقابيت أهقراو معلت دك أنسيو بفولي زكيران اتي بقدام على 9 مقابيت زسقايدة صنبل أهقراو معلت دك أنسيو بمتحبار ماكل دك أنسي إيرترا ماكل معبالة سدسينياتات أفريقيا أرديسن حبرة سب إيرتراويان حتى تعقبان أبدو تل أفيف مكيادو منجسات ريديرنا كابتي بوتا حبيرام أبتي بمعرن حساب زبل عبي تيماس سقايدة صنبل دك أنسيو أب سدت قت إموان زلو دربرب وصعاتات تتصاويرن زحلفون زلوان نابرا زنتون كالئن نايمزن قعم دبات قريبو نتت صنبل زتفلاليو أكالاتن محبر سباتن إسرائيل كوان تتساتفو أنصار سدتنياتات حلوف تصلئي زلو محدات قنا نتساتفتي مرزام فليت بمنصاق أبلع الحيالو قول عندك أنسيون قدات بموراد نتت صنبل نمزراغو كم زحلنو كفل التخيل الله بريزيدنت فرنسا إيمانويل ماكرون ناب جيبوتن إثيوبيان مبتصح يكايد الله بصني 11 لكاتيت ناب جيبوتي زبصح بريزيدنت ماكرون مس بريزيدنت اسماعيل عمر قال بمرخاب أب تاريخاوي متأثار كلتين هاجراتن هلو زمدنا أنم بزملكات ذاتيهم جزات فرنسا زنبرت جيبوتي يابز وانزي تأمتها ناب تشاينا زازيلو كابز بالسقات أبتا هاجر وتهدراو معسكر زلوان أمريكان فرنسان أبتا هاجر نزيس أن حنس الواكي عاسس حدش مدبات حنسيس أن كم زلوايو زقلات عودت بريزيدنت ماكرون نابز هاجر ون نزين محيال زعلم مغاني تنتن أبز حلف 10 عامتات بريزيدنت فرنسا ناب جيبوتي كبتصيح إيمانويل ماكرون كالايو أب كل تشحن 10 ون بريزيدنت نيكولا ساركوزي ناب جيبوتي بتصيح من باري ذكر بريزيدنت فرنسا إيمانويل ماكرون دحرزي ناي جيبوتي عودتو لومي سولوس 10 مقابيت ناب إثيوبيا كم الرحيو أب إثيوبيا أبز صنحلو بز قداماي منيستر تهاجر أبز تفلاليو ناي متحجاز مدباتكم ون أبو تهدراون قدات صتان كزراربيو إثيوبيا داقم التبر أبرز زلا حيل بحري حجز فرنسا تحتت كم زلا يقلات
نابتي بحجز فرنسا زتسجن زلو لاليبلا كبتصح مدب تتحيزلو زلو بريزيدنت فرنسا ابتا هاجر بتصنحل اوان مس بريزيدنت إثيوبيا ويزرو سهل ورق زودن ابو ومبر حبرة افريقيا موسى فاكين ون كراخ مخانو كابيت صحفتو زتزرجح مجلس يملكت بريزيدنت ماكرون ناي مبرق افريقيا عودتو بكينيا يكزازم زينا ابزي فتصم إذاعة إرنا الدولية صوت أريتري مستقل راديو إيرنا ناصا دمص إرتراويان جنا أدم أبراد إيرنا اتزعبين زخفن صلاء نفسخه نسخه بعل خائخه زبهاله ባህላሎ እዚ ማለት እቲ ብዛዕባ ነፍስኻ ትብሎ ካብቲ ሰብ ዝብለካ ዝሕይል ውፅኢት እዩ ኣባኻ ዘለዎ ሕማቕን ተልካያን ነፍስኻ ሕማቕ ትኸውን ንፉዕን ተልካያን ነፍስኻ ንፉዕ ትኸውን ክገብርን ተልካያን ነፍስኻ ትገብር ኣይገብርኒ ወይ ኣይክእልኒ እንተብልካየውን ኣይትኽእልን በዘይ ካዝውን ኣብ ዝተፈላለዩ እዋናት ሕማቕ ስምዒት ኣብ ዝስማዓካ እዋን እቲ ሰባት ብዝበሉኻ ዝስማዓካ እቲ ንነፍስኻ ባዕልኻ ኣነስ ከምዚ ስለ ዝኾንኪ ከም ዝጋጢምኒ እትብሎ ኣሉታዊ ነገር ዝያዳ እዩ ዝጎዳእካ ገለ ሰባት ኣነ ካብ ምስ ሰብ ክበኣስ ከለኹ ምስ ውሽጠይ ክበኣስ ከለኹ ዝያዳ ዝወድቕ ይብሉ ምክንያቱ ናይ ውሽጥና ድምፂ ወይ ርድኢት ልዕሊ ዝኾነ ይኹን ኣብ ከባቢኻ ዘለዉ ድምፅታት እትሓየለ ጽልዋ ኣባኻ ስለ ዘለዎ እዩ حالفهم قال إرتراوي عن أحوات نحمق إرتراوي أملكيتهم بزح يزارب يوم إذا مالت إرتراوي أبها قرون زلو كنتات كغير أي كعلم بمبال بحمق إرتراوي بزح يولو قال خبقاتهم كابنوتن عقل تصبتن جنكتن اتل عليه نحلف تاريخ أبت أو لاوريدهم كم زين بري بمدمساسون بمن نشاون نتي أقات يمزلو كنتات كبدهو سلزي شقرو نتنا جبنا التاريخ حزب إرترا بمكو نصابو زستنفسو يمسلوميو حماقاتنا تاريخنا حسوتيو إرتراونا تبهال نجر يلن دما يدقاقمو اتزقرم كن كاب تراسبات حليفهم بسمس نتباب زشقطو قلفو كيس رأسي زلوهم نتعبي تلقوص نتحف بمكو نصابن بزي مردأن بتنساتهم صحف ويون قطمتات زبلو نتيح تحسوتاتهم تنفاس كرخبا ناتروخ مشا أبزت تنفس نزبطحا أبراخ عشلات من إسيات إرترا زحمشش بفلاتن بزي فلاتن قليدو ما بسري في زبل كنت أرو فلتاتهم زكافلوو مش تحسوتاتهم أمس بار ونن نياتن إرترا ومن إسي قد كقبرو يرأيهم ورتهم نقوه أوشتي استعب سئتون الناتلولو ببزرخبواتكي الناس له علم زقر معاوتات زرقينا زلو وحدات من سيات سبورتينياتاتن مهاستن النغسمع حيد أدك عدي إذا سرتاتكم زي حدا معالتي نملؤ مبرقن مدماقن إرتراكو عليو النابلكو أفلب بيز دبتبرلم مخنياتو مزايت إرترا نايتم بجاجاونت زفردو زلو زي كونت نايتم أبتما أكل أبتوتون زلو زلو عشلاتا سلزخونت بقعتهم فنتيسو خوات سأكلو اتئناشع تسفازهب نقريو أبزغنيات زي يبلت زينا أب إرترا بسبب سرحو بالحيط حقيزا بدمتن صحفن نستو هبات إزاز التتكبر ماشن تسنعا سنعتا مرهاو صقاي إللتا دبساي إسياس أفورقي نهم ولدين يوحنس كستن استبهلو شدشته من سياتيوم أبز نجرزي تريوم بقر مسوهب كنتات إرترا أمزازينكا إزوم من سياتزيوم أب كميز أمسلي كبابي يمهارون يسرحون ينبرون اتزمهازوو اتزحلنو دما نتكبابي زفنت أسي عبا حيل زلوون عبي ناي مقبار كئلتن زنصبارقيو أبز خمزة زأمسلي التعفن خبابي كمزة زأمسلي عبا حلمي كهلا من كلو
ኣብቲ ኩፍትን ብናጽነትን ዝነብር ዘሎ መድረኽ ንዝነብር ካልእ መንእሰይውን ብዝወዳደር ናይ ምምሃዝን ምፍራይን ናይ ምብልሓትን መንፈስ ክትርእን ከለኻ ውሽጥኻ ዝመልእ እዩ እዚ እናሻዕ ንሰምዖ ዘለና ኣገራሚ ምህዞ መንእሰያት ተምሃሮ ኮሌጃትን ካልኣይ ደረጃ ቤት ትምህርታትን ካብ ዝወፃኡን ኣብ ስፖርት ኣብ ብሽክለታ ኣብ ጉያ ኣብ ካልእን ዝረአ ዘሎ ዝተፈላለየ ኣደናቂ ዓወታት ኤርትራውያን ኣብታ ንጎንጉሆ ማይን ኤሌክትሪሲቲን ሓፂርዋ እትጻዓር ዓዲ እትበርር ድሮን ተሰሪሓ ድምፂ ለልያ እትሰርሕ ማሽን ተፈጢራ ክብሉኻን ከለዉ ዘገርም ጥራይ ዘይኮነ ዘደንቕ እዩ እዞም ደቂ ዓደይ በብዝኸድዎ ስርኦም ርእዩ ብሽክለታን ተበልካስ ጉያን ተበልካስ መህዞን ተበልካስ ስነ ጽሑፍን ተበልካስ ደቂ ዓደይ ስረታቶም በብዝኸድዎ የርእዩለው ዓፋኒኦም ዓቕሉ ጸቢብዎ ከም ትኪ በብዝረኸብዋ ሾላኽ ክፍንጥሱ መኺሉ ጉያን ጭዋን ድሙን ክጻወት 20 ዓመታት ሓሊፉ እንሆ ትኪ ኤርትራዊ ክእለትን ንያትን ግና ገና ተዓኳሊሉ ክሳብ ደበና ሰሪቡ ኣይሁ ኮይኑ ለኻኺምዎም ክሳብ ዝወፅእ ክቕፅል እዩ ብዘይካዚ ልብኻ ዝመልኡን ተስፋ ዝህቡን ብፍቕራን ክብራን ኣፍ ልቦም ዝጥብጥቡ ገና ምስ በርሃው ዝብል ተስፋን ባህግን ዝነብሩ ሓያሉ ስነጥበበኛታት ድማ እቶም ካልኦት ተስፋ ዝዓድዮም ብርህቲ ኤርትራ ክርእዩ ዘይሕለሉ ጽባቕን ሕብርን መንእሰይ ዘለልዩ ለውሃትን ፍቕርን ስድራ ቤታት ዘይጋገዩ ወራጽነትን ዘይተጻዓድነትን ኤርትራዊት ስድራ ዘይከሓዱ ብዙሓትን ሓያሎን ኣለውና ይሰስኑልና إرنا هنا إذاعة إرنا الدولية بدهو بيتنان قربيتنان انتي كولديو سلام زخبركم تقاتلتي مدب إرتران كبابيان كما يتغنيو نايلومي مدبنا بدهو بيتنان قربيتنان انتي كولديو بزبلار استي نهلو بوليتيكاوي كونتات زوانا كندسسينا مكتالكم نعدم هذه إذاعة إرنا عام 5 أوان إثيوبيا بو حزباو نعبي من إسيات كيرون فانون تحقون نيرا حجون أي عرفن مو جن عمي أبستفل عليه كبابيتات إثيوبيا علتاو موتن أجرجرن مسمع المرأينون لمدنيرو زيقاتاتان قروابتان اتهزباو نعبي أبي كم زودان بخمي كم زفتحن بشاولوتي كتاتلو نيروم مبتان إثيوبيا زاسكأن حيالان منقستات علم نتهاجر نمدحان برقيا طباب كتاتلون كسرحون جميروم قدماي منستر إثيوبيا أتو هايلو مريم دسالن كابزن العلي أي كألني سلطان تركبوني مسبلة نخال أي جزي أواج أتوأتو تأويجو أفقد هاجر زل على سلطان زلو تهدرو إزتات قيمو سلطانون بعلة تناجيرو نزحلفة إسران شوعتن عمتات بعبلالنت هوحات بالفنتخ سرحة زتسنحة 4 ودبات بمستير ببولكن بوجلن نهايل مرام زتك سبك حاتيان كم مخران جميران نفس وكف ودب أنفتن متأي قعزون سلطان بزحز والكسبن بوجلن كريو جميران اتبع عبلالنت سلطان بحيتو بمتنحو انبزات تسأليو زتسنحة حيل حوحات داقم سلطان كم زي حز قهد سلازنبرة كابتن ملافنتي ودبات تسامع عصب كحدسن ابتناي مرج مسرح بخمي حسابو كم زعود كسرح فتينو اتي اي ادق بزبل ني حبار سم تصواع ودب اوشتو ستمت سلازينبرو متأمان زبهال اي نبران جنكا ناي قدن قدماي مينيستر كتكاان كشيمن سلازنبرو نفس وكف احات ودب نناي قزا رأسا حساب كأميرا تتدليو سب رائحة أب مودعتا أبي أحمد بدمت بلج أسعيرو أبومبر أهوديدن إهو دقن كوينو سلطان تركيبو دكتور أبي مستمرت درجة كل مرح تحوحات نبر كاب أديس آبا نمقالة جعيزوم أيدون جين أبي ما نمزي تتأبيو قلت فن تبعن سقومتات كوسد جميرو اتفت أمي زمت خيمت ويتشعو سلطان زخسر حيلي كي تودادبن
ካልእ ስጉምቲ ከይወሰደን ጉያ ከም ዝተባሃለ ነቶም ዕድመ ዝደፍኡ ገዳይ መራሕቲ ሕወሓትን ይወደግን ነበር ብጥሮታ ኣሰናቢቱ ኣብ ዝተፈላለየ ቁጥባዊ መዳያት ናይ ፖሊሲ ለውጢ ብምትእታው እቲ ሃገር ክትምራሓሉ ካብ ፀንሐት ልምዓታዊ ፖሊሲ ናብ ናፃ ዕዳጋ ኣሰጋጊሮ ኣብ ፍቕዱ ኣብያተ ማእሰርቲ እቲ ሃገር ተኣሲሮም ዝፀንሑ ኣሽሓት እስራት ፈቲሑ ንሓይልታት ምክልኻልን ፀጥታን በዊዙ ኣብ ዝተፈላለየ ትካላትን ምምሕዳራትን ደፋር መደረን መግለፅን ብምሃብ ዝመሰሎን ዝኣመነሉን ነገር ከተግብርን ክቐይር ከም ዝኽእል ቅልጡፍ ምልክት ኣርእዮ ከምቲ መብዛሕትኦም ብዕልዋን ሓውሲ ውድድር ዕልዋን ስልጣን ዝሕዙ መራሕቲ ዝጥቀሙሉ ነውፃዊ ለውጢ ማለት ሾኪንግ ቼንጅ እትረፍ ነቶም ኣብ ውድድር ስልጣን ዝነበሩ ፖለቲከኛታት ንኹሎም ተዓዘብቲ ርሑቁን ቀረባን ክሳብ ዘደንፁ ተጠቂሙሎ ማዕከናት ዜና ኢትዮጵያ ብዕለታዊ ፍጻሜታትን ሓደስቲ መምርሒታትን ተጨናኒቐን ኣብ ስደት ብረት ዓጢቖም ንኢደግ ዝዋግእዎ ዝነበሩ ሓይልታት ንሃገሮም ተመሊሶም ሰላማዊ ቃልሶም ክቕጽሉ ስለ ዝፈቐደ ዳርጋ ኩሎም ሓይልታት ተቃውሞ ካብ ኣስመራን ስደትን ተመሊሶም ብፍላይ ኣብይ ንውዕል ኣልጀርስ ብዘይ ቅድመ ኩነት ድሕሪ ምቕባሉን ምስ ኤርትራ ናይ ሓቂ ዕርቀ ሰላም ክገብር ድሉው ምዃኑ ምስ ኣወጀን ናይ ለውጢ ሃዋርያ ተባሂሉ ተወዲሱን ተሞጊሱን ሃይማኖታዊ ድሕረ ባይቱ ግዲ ሓጊዝዎ ኩሉ መደረታቱ ፍቕርን ሰላምን ፍቕርን ዕርቅን ፍቕርን ሕድገትን ስለ ዝነበረ ህዝቢ ብመደረታቱ ተመሲጡ ከምቲ ወቃፉ ዝበሎ ብግብሪ እውን ዕርዲ ጽልኢ ሰይሩ ንኣስመራ ኣትዩ ኩነተ ኩናት ምብቅዑ ኣበሲሩ በቲ ፍጻሜቲ ህዝቢ ኤርትራን ኢትዮጵያን ጥራሕ ዘይኮነ ኣብቲ ልዑል ኣገዳስነት ዘለዎ ስትራቴጂካዊ ስፍራ ሰላምን ምርጋእን ክርኢ ዝምነ ኩሉ ደላይ ሰላም ዘበለ ብሓጎስ ዘሊሉን ዓሊሉን ኣብ ኤርትራ ግን ከምቲ ኣብ ኢትዮጵያ ዝተረኣየ ጩራ ለውጢ ስለ ዘይተረኣየ ዋላ እውን ብመጠኑ ይኹን ዘቤታዊ ዕርቂ ተኣዊጁ እስራት ስለ ዘይተፈትሑ ህዝቢ ኣብ ሻቆለትን ጥርጠራን ኣትዮ ኣብይ ኣብ ሃገሩ ኣሽሓት እስራት ፈቲሑን ካብ ፍቐዶ ጎራብቲ ሃገራት እስራት ኣፍቲሑ ብዝጓዓዘላ ነፋሪት ከይተረፈ ሒዝዎም እናተመልሰ ማዓፁ ኣብያተ ማእሰርቲ ኤርትራ ተረጊጦም ብምትራፎም ህዝቢ ኤርትራ ኣይቀሰነን ብተወሳኺ እቲ ምስ ኢትዮጵያ ዝግበር ፖለቲካዊ ስምምዕ ንህዝቢ ስለ ዘይተገልፀን ኣብይ ኣብ ኩሉ መደረታቱ ብስም ምድማር ወደባት ዓሰብን ባፅዕን ክደጋግም ምስ ጀመረን ለማ መገርሳውን መሰራ ጎዶን ህዝቢ ኤርትራ ነቲ ሕቡእ ስምምዕ ብሻቅሎት ክከታተሎ ጀሚሩ እቲ ኮንዶኾን ብምኽርን ምትብባዕን ኣብይ ልቢ ኢሳያስ ይርህርህ ይኸውን ብምባል ኣብ ኤርትራ ዕርቀ ሰላም ተኣዊጁ ህዝቢ ኣብ ሓንቲ ናይ ዕርቂ መኣዲ ኸይቡ ክዝትዩ ክርኢ ዝበሃገ ደላይ ርግኣትን ሰላምን ህዝቢ ኤርትራ መሊሱ ልቡ ተሰይሩ ብፍላይ ከዓ እቲ ዕርቀ ሰላም ምስ ተኣወጀ ዶባት ክሕንፀፅን ኩሉ ነገር ናብ ንቡር ክምለስን እዩ ብዝብል እምነት ንስርዓት ግደፍ ክድግፍ ዝጸንሐ ኣብ ውሽጥን ወፃእን ዝነብር ህዝቢ ቀስሙ ተሰይሩ ልቡ ሰንቢሩ እትን ዓመታት ስርዓት ኢትዮጵያ ንውዕል ኣልጀርስ እንተተቐቢልዎ ንእለቱ ናብ ውሽጣዊ ኩነታትና ከነቐንዒና ተባሂሉ ክንገሮ ዝጸንሐ ህዝቢ እትን ዓመታት ዝለመዶ ንቡር ሓበሬታ ምዕባለታት ተሓሪምዎ ፍጻሜታት ሃገሩ ከም ማዕከናት ዜና ጎረባብቲ ሃገሩን መራሕቲ ጎደብኡን ክሰምዕ ጭንን ክብል ምስ ጀመረ ንዘይእመን ምእማኑ የጣዕሶን እንታይና ንኸውን ዘሎና ክብል ይግደድና ኣሎ ብፍላይ ኣብይ እቲ ከም ዋዛ ኣምሲሉ ኣብ ዝኾነ መጋባእያ ንኤርትራ ወኪለ እንተተዛረብኩ ስልጣን ጉዳያት ወፃኢ ኤርትራ ዑስማን ሳልሕ ዝወሰድኩ መሲሉ ከይስማዓኩም ካብ ፕሬዚደንት ኢሳያስ ወግዓዊ ውክልና ተዋሂበየ ዝበሎ ኣብ ሮማን ስዊዘርላንድን ብዛዕባ መስመር ሓዲድ ምጽዋዕ ኣዲስ ኣበባን ብዛዕባ ምቋም ሓባራዊ ሰራዊትን ኤምባስታትን ክዛረብ ምስ ጀመረ ህዝቢ ኤርትራ እዛ ዳዋ ተምጽኦ ኣለዋ ብምባል ነቲ ቀደሙን ልቡ ዘይዓረፈሉ ሕቡእ ርክብን ስምምዕን ብንቕሓት ክሪኦን ክከታተሎን ጀሚሮ ተኣማንነት ኣብይ ኣሕመድ እውን ከም ናይ ኢሳያስ ኣብ ምልክት ሕቶ ከኣቱ ጀሚሮ ግን ከዓ ወደን ከይሓምያስ ሰይትወደን ከም ዝበሃል ኤርትራውያን ካብ ኣብይ ንላዕሊ ንኢሳያስ ምሕማዮም ዘገርም ኣይኮነን ይኹን እምበር ኣብይ ኣሕመድ እውን ንቓንዛን ምረትን ኤርትራውያን ብዕምቆት እናፈለጠ ኤርትራውያን ገና ዓብ ሕቶን ብድሆን ከም ዘለዎም እናፈለጠ
نتمس إيرترا زقبر سمع تكالاوي مأزن كتحزو زي مفتانو تأمان نتو أملكت حتو آتيلو زخونا يخون جن إذا أمونغو إيرتران إثيوبيان قرابة هاجرات مبرقن قرن أفريقيا جماميرو زرلو عرق سلام زهلو كدلتات تمحيشون تأرمون نخلو مهزاب زربح سلام كمتس باقناي كلو دلاي سلاميو يخون برك ساب حجي لبزرق زتآمن فقري أي ترعين أب إثيوبيا زاقيد دليت لوطن عنكفت لوطن زبهالو حالتات اللو اتي دقاف لوطي هو حزيبلو أحد ودبات كونان كلوا عنكفت لوط خاء وحدات مسأبي زدنا قدسو أولات حوحات كديفكا زبسحو مرحنة حوحات يوم إبهال سلازقنا أمونغو منقس فدرالين كل التقراين قالو عنا ميديا كوينات اللو إذناي قالات كوينات نابقال زيد اللي قرفت كي معبل سكفت اللو سلازي اتناي لوط قعزو كما يكخون زبل حتو جنا ايتملسن هو حات كم الرحلو زتنحى لمعاتاو منقسن أبي أبسلتان مسمت زتأتاتو زلو بزيادة نامنات عداقا زقنعة ليبرال ديمقراسن حدا مزاربن مفلالين زعبانيو اتين مرحت تقراي زقلل زمدنا إسياسن مسكللات إثيوبيا أب أواسان بهار دارن زقبر نايبتخو ركب نأبيون كاركيرو كم زلويو زعلل جنكا أبي نيسياس كابتين عمتها زنخصو كيمن كرحنتن كجراجلو أي كالن زلو سلازخايو تسلو ساو كورنع زمسل كبابا نهو حتن هزب تقراين زشاقلو من كاب مريت تقراي أطوار كوات يبولون بمبال نمنك اسقاس سراويت مكلخال كساب مكلخال زبتخم زلو كللات أمحران تقراين بقداي مريتن مننتن نحد حدوم تفاتيتهم يمزلو كاب كلتي شنخات أشافرن أي عرفن كأتسالي نايقالاتن ميديان كوينات اللو إذا خاء فتيمو زقسنا يكونن هو حات بقتسالي منقست فدرال حقا منقستي تحسالو بمباليو زخسس اتي فدرالاوي سرعتكن زتت أحسا حقا منقستي اللون يبل أبزل فانتزي زيت أنحو حجي بمحرت عرق سلام ناب إثيوبيا زأتو تقاومتي ودبات كأ اتي حقا منقستي بقندو ناي هو حاتنبر ناي هو داق يخون ناي هزبي كونن كبلو يوقصو سلازو خنخ حدش مساقاقري منقستي كقومن حقا منقستي كخلسن يتوعو أبرئسيو منقستي فدرال هو حتى بزمرحو منقستي بحالفا ربيحوم زبهالو سباتن تكالاتن أب حقي كقربون كحتتون كتوعن كلو كل التقرايقن اتي بسنبل شونا زقبر زلو وفري مقرام سبسلتان ناب حدا عليتن كللن زنت أتصرى ناحينا سقومتي كبل إناتكو مرحتي هو حات كم تقلقتن الرأس لزلونا نفسنا كنكالخل كندالولونا سلازينا خاك أتصال ركبن ودابن زدلينا زلو اتوم كم تقلقتي زرؤينا زلو عقمنا سلازفلتوس عينج إنقنينا بمبال زمت أنت متأ كنقطمينا زسمعك أنا إيبو أبزز حلفة معلتاتون حدا حلافي 4 ملافن تودبات كم حدا ودب كوينن نخقصلا مصنعت تودي يخبل نزهبو مجلتي منقستي كل التقراي ني حسابنا الرأيان فللي نهالوا حدا كخون يكلن يكبل ملاش دحر مهابو اتوكيل ايه ودق أبزي ما أمو أوكوت يخيل يكبل ملاش يبو إذا خاء اتودب وهدتن حدنتن كم زي بلون صباح نكو بحبار كقصل كم زي كونه عبا أبنتيو سلازي بز أبنتزي إيه ودق كم الفنتاو جنبار بحبار اللوغ تبلوز كالا يكونن نسوت رح زيكونا جن فدرالاوي منقستن كل التقراين عينن حمدن كوا انت زيت بهلو ماين زيتن مخانوم جن بقلتي يرألو دكتور أبي أبز حلفك 4 علتات أبتنبل مرحي كل الأمحرا أبز قبرو مدره أب إثيوبيا أبز نابتن شجر مردن موتن اللو جنزيت أجمات زيك عنك فنان كوتنان أي كإلنيو علتاو نزقت منات أجمات بيقريتاينا كنقطمون كنفتحون زلونا بمبال كللات قوسل زفو سنبر قوسل زرك الزربا كي الزربا مخرن معدان هيبو كم تملس أبتنبلنا صنت إيرتراش عند 1993
ህዝቢ ኤርትራ ቁስልኹም ኣይትሕከኹ ዝበሎ ኣብይ እውን ብወገኑ ኣብ ዘዝኸዶ ተመሳሳሊ ዘረባ ይዛረባሎ ግን ከዓ እንተስ ብምምላቕ እንተስ ብፍላጥ ቁስሊ ኤርትራውያን ዝተናኽፍ ዘረባ ይዛረብ ብምህላው ቁስሊ ህዝቢ ኤርትራ ይጎድእ ከም ዘሎ ክንገሮ ጉቡእ እዩ ርግጽ እዩ ሰላምን ቅሳነትን ኢትዮጵያ ንህዝቢ ኤርትራ ኣገዳሲ እዩ ሰላምን ርግኣትን ህዝቢ ኤርትራ ንህዝቢ ኢትዮጵያ እውን ብተመሳሳሊ ኣገዳሲ እዩ ካብ ኩናትን ህውከትን ክሳራ እምበር መኽሰብ ከም ዘይርከብ ክልቲኦም ስርዓታት ኣብ ዝሓለፈ 20 ዓመታት ኣጸቢቖም ፈሊጦም እዮም ስለ ዝኾነ ከዓ ኤርትራውያንን ጎረባብትናን ዞባናን ዓለምን ነቲ ንዕርቀ ሰላም ኢትዮ ኤርትራ ክውን ዝገበረ ኣብይ ኣሕመድ ልዑል ኣኽብሮትን ኣድናቖትን ተዋሂብዎ ግን ከዓ ነቲ ብትብዓት ጀመሮ ነገር ብልዑል ጥንቃቐን ልቦናን ክሕዞን ከኣልዮን እንተዘይክኢሉ እቲ ክልቲኦም ኣህዛብ ዝተመነይዎን ዓለም ዝሓለመቶን ነገር ክሰናኸል ይኽእል እዩ ህዝቢ ኤርትራ ኣብ መንጎ ኣብይን ኢሳያስን ብዝካየድ ዘሎ ግሉጽነት ዘይብሉ ርክብን ስምምዕን ኣብ ከቢድ ሻቕሎት ምህላው ጋድዩ ስለ ዝኾነ ኸኣዩ ኣብይ ኣሕመድ ኣብ ኤርትራ እውን ሰላምን ርግኣትን ንኽመጽእ ዓቕሙ ዝኽእሎ ከበርክት ዝሕተት ዘሎ መንግስቲ ኤርትራ ብዛዕባ ትግባረ ቀዋማዊ መንግስትን ዲሞክራስን ክሕተት እንከሎ እቲ ቀንዲ ዕላማና ምዕሩይ ቅጠባውን ማሕበራዊ ዕድላት ዜጋታትን ብምፍጣር ማሕበራዊ ፍትሒ ብምርጋጽ እዩ ዝብል እዩ እንተኾነ እቲ ንድኽነትን ድሕረትን ስዒሩ መንብሮኡ ብምቕያር ብቑዕ ማሕበራዊ ኣገልግሎታት ተሃኒጹ ዝሓሸን ዝማዕበለን ህይወት ከስተማቕር መስዋዕቲ ዝኸፈለ ህዝቢ ኤርትራ ብዝኣመኖ መንግስትን መራሕን ተጠሊሙ ኣብ ጭንቂ እዩ ዘሎ ህዝባዊ ዲሞክራስያዊ መንግስቲ ተኺሉ ብልዕልና ሕጊ ክመሓደር ምእንቲ ከቢድ ዋጋ ዝኸፈለ ህዝቢ ኩሉ እቲ ዝተሰውኣሉን ዝደመየሉን ዕላማ ተጨውዩ ኣብ ናይ መጨረሻ ሕራነዩ ዝርከብ ዘሎ ስለዚ ኸኣዩ ነቲ ተጀሚሩ ዘሎ ዕርቀ ሰላም ንምርጋእ ብድሆታት ቤቱን ጎረቤቱን ክገጥም ኣብ ተጠንቀቕ ዝርከብ ሬድዮ ኤረና ሬድዮ ኤረና ካብ ከተማ ፓሪስ ዝመሓላለፍ ብኤርትራውያን ጋዜጠኛታት ዝዳሎ ነጻ ሬድዮ እዩ ክቡራት ሰማዕትና ነሳዕ እዚ ዝተዳለወ ሓፈሻዊ ፈነወና ንምዝዛም ዳግማይ ዜና እንሆ ዶባት ኤርትራን ኢትዮጵያን ድሕሪ ምኽፋቱ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ዝካየድ ዘሎ ንግዲ ሕጋዊ መልክዕ ብዘይመሓዙ ካብ ኤርትራ ናብ ኢትዮጵያ ዝሰጋገር ዘሎ ብዝሕ ናቕፋ ሻቕሎት ይፈጥር ከም ዘሎ ተሓቢሩ ብመገዲ ኤርፖርት ንዝወፁ ነጋዶን ካልኦት ገያሾን ካብ 1,000 ናቕፋ ንላዕሊ ሒዞም ከይወፁ ጽኑዕ ቁፅፅር ክግበረሉ እንከሎ ብመገዲ ሑመራ ናብ ኤርትራ ዝኣቱ ዘለው ኢትዮጵያውያን ነጋዶ ግና ናብ ዓዶም ሒዞሞ ንዝምለሱ ዘለው ብዝሕ ናቕፋ ቁፅፅር ኣይግበረሉን እዩ ዘሎ እዚ ድማ ነቲ ድሮ ኣብ ዕዳጋታት ኤርትራ ውሒዱ ዘሎ ዑደት ባጤራ ናቕፋ መሊሱ ከይውሕዶ ዘሻቐሎም ኤርትራውያን ነጋዶ ኣብ ከባቢ ዶባት ኢትዮጵያ ንብር ከም ናይ ኣማራጺ ባጤራ ይጥቀሙሉ ከም ዘለው ነዚ ሓበሬታ ዝለኣኹ ምንጭታት ኣገንዚቦም ኣብ ኤርትራ ልዕሊ 5,000 ናቕፋ ጥረ ገንዘብ ምንቅስቓስ ከም ዘይከኣል ዝኽልክል ኣዋጅ እኳ እንተሎ እዚ ኣዋጅ እዚ ንኢትዮጵያውያን ነጋዶ ኣይጸልዎምን እዩ ብዘይካዚ ኢትዮጵያውያን ነጋዶ ካብ ኤርትራ ሒዞሞ ንዝወፁ ብዝሕ ናቕፋ ኣብ ባንክታት ኢትዮጵያ ይኹን ኣብ ጸሊም ዕዳጋ ኣብ ኢትዮጵያ ከም ድላዮም እዮም ዘሽርፍዎ በንጻር እዚ ብር ኢትዮጵያ ንዝሓዙ ኤርትራውያን ይኹኑ ኢትዮጵያውያን ነጋዶ ኣብ ባንክታት ኤርትራ ናብ ናቕፋ ክልውጥዎ ከም ዘይክእሉ ይፍለጥ እዚ ሕጋዊ መልክዕ ዘይሓዘ ብሑመራ ዝካየድ ዘሎ ንግዲ ብዘይካቲ ኣብ ኤርትራውያን ፈጢርዎ ዘሎ ሻቕሎት ኣብ ቁጠባ ኤርትራ ሃስያ ከየምጽእ እውን ዝተፈላለዩ ወገናት ስጋቶም ይገልጹ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ብዶባት ኤርትራን ኢትዮጵያን ዝመላለሱ ነጋዶ ዝተተምየነ ባጤራታት ዝተፈላለየ ሃገራት የዘዋውሩ ከም ዘለው ብወገን ኤርትራን ኢትዮጵያን ይግለጽ ኣሎ ኣብ እስራኤል ዝርከባ ኤርትራውያን ደቂ ኣንስትዮ ን8 መጋቢት ኣህጉራዊ መዓልቲ ደቂ ኣንስትዮ ብፍሉይ ዘኪረን እቲ ብቐዳም ዕለት 9 መጋቢት ዝተኻየደ ጽምብል ኣህጉራዊ መዓልቲ ደቂ ኣንስትዮ ብምትሕብባር ማእከል ደቂ ኣንስትዮ ኤርትራ ማእከል ምዕባለ ስደተኛታት ኣፍሪቃ ኣርዲስን ሕብረተሰብ ኤርትራውያን ሓተቲ ዕቑባን ኣብ ደቡብ ቴል ኣቪቭ ምክያዱ ምንጭታት ሬድዮ ኤረና ካብቲ ቦታ ሓቢሮም
ኣብቲ ብማዕርን ሕሰብ ዝብል ዓብዪ ቴማ ዝተኻየደ ጽምብል ደቂ ኣንስትዮ ኣብ ስደት ገጢምዎን ዘሎ ድርብርብ ወፅዓታት ተፃዊረን ዘሕልፍኦን ዘለዋ ናብራ ዘዘንቱን ካልእን ናይ ምዝንጋዕ መደባት ቀሪቡ ነቲ ጽምብል ዝተፈላለዩ ኣካላትን ማሕበረሰባትን እስራኤል እኳ እንተተሳተፍዎ ኣንጻር ስደተኛታት ሕሉፍ ጽልኢ ዘለዎም ውሕዳት ግና ነተሳተፍቲ መርዛም ፍሊት ብምንጻግ ኣብ ልዕሊ ሓያሎ ቆልዑን ደቂ ኣንስትዮን ጉድኣት ብምውራድ ነቲ ጽምብል ንምዝራጉ ከም ዝሓለኑ ክፍለጥ ተኻኢሉ ኣሎ። ፕረዚደንት ፈረንሳይ ኢማኑኤል ማክሮን ናብ ጅቡትን ኢትዮጵያን ምብጻሕ የካይድ ኣሎ። ብሶኒ 11 ለካቲት ናብ ጅቡቲ ዝበጽሐ ፕረዚደንት ማክሮን ምስ ፕረዚደንት እስማዒል ዑመር ገለ ብምርኻብ ኣብ ታሪኻዊ ምትእስሳር ክልቲአን ሃገራትን ህልው ዝምድነአንን ብዝምልከት ዘትዮም ግዛት ፈረንሳ ዝነበረት ጅቡቲ ኣብዚ እዋንዚ ጠመትኣ ናብ ቻይና ዛዝዩሎ ካብ ዝብል ስጋት ኣብታ ሃገር ወተሃደራዊ ማዕስከር ዘለወን ኣሜሪካን ፈረንሳን ኣብታ ሃገር ንዝጸንሐን ጽልዋ ከይሃስስ ሓድሽ መደባት ሓንጺፀን ከም ዘለዋ እዩ ዝግለጽ። ዑደት ፕረዚደንት ማክሮን ናብዛ ሃገር እውን ነዚ ንምሕያል ዝዓለመ ምዃኑ ይትንተን። ኣብዚ ዝሓለፈ 20 ዓመታት ፕረዚደንት ፈረንሳ ናብ ጅቡቲ ክበጽሕ ኢማኑኤል ማክሮን ካልኣይ እዩ። ኣብ 2010 እውን ፕረዚደንት ኒኮላስ ሳርኮዚ ናብ ጅቡቲ በጺሑ ምንባሩ ይዝከር። ፕረዚደንት ፈረንሳ ኢማኑኤል ማክሮን ድሕሪዚ ናይ ጅቡቲ ዑደቱ ሎሚ ሰሉስ 12 መጋቢት ናብ ኢትዮጵያ ከምርሕ እዩ። ኣብ ኢትዮጵያ ኣብ ዝጸንሐሉ ምስ ቀዳማይ ሚኒስተር ሃገር ኣብ ዝተፈላለዩ ናይ ምትሕጋዝ መደባት ከምኡውን ኣብ ወተሃደራውን ጉዳያት ጸጥታን ክዘራረብ እዩ። ኢትዮጵያ ዳግም እተበራብሮ ዘላ ሓይሊ ባሕሪ ሓገዝ ፈረንሳ ትሓትት ከም ዘላ ይግለጽ። ናብቲ ብሓገዝ ፈረንሳ ዝጽገን ዘሎ ላሊበላ ክበጽሕ መደብ ተታሒዙሉ ዘሎ ፕረዚደንት ፈረንሳ ኣብቲ ሃገር ኣብ ዝጸንሐሉ እዋን ምስ ፕረዚደንት ኢትዮጵያ ወይዘሮ ሳህለ ወርቂ ዘውደን ኣቦ ወንበር ሕብረት ኣፍሪቃ ሙሳ ፋኪን እውን ክራኸብ ምዃኑ ካብ ቤት ጽሕፈቱ ዝተዘርግሐ መግለጺ የመልክት። ፕረዚደንት ማክሮን ናይ ምብራቕ ኣፍሪቃ ዑደቱ ብኬንያ እዩ ክዛዝም። ዝኸበርኩም ተኸታተልቲ ሬድዮ ኤረና ንሎሚ ዝተዳለወ ትሕሶና ኣብዚ ተዛዚሙሎ ስለምክሳልኩም ነመስግን። ሰላም። إذاعة إرنا الدولية صوت أريتري مستقل. ሬድዮ ኤረና ናጻ ድምፂ ኤርትራውያን